بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، 18 تاریخ جمادی الثانی دی اور 10 تاریخ دسمبر دی، 27 تاریخ وے منگھر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے ڳالھیں ڈھیر ساریاں نیں، مختصر مختصر کریندے ڄلسوں، لیکن اہم ٹاپک جیڑھا ویڈیو دا ہے، او کل جھوک اتے راہ دے وچ وستی ہے موضع ہزارہ، اتھاں ہک افسوسناک واقعہ تھئے کہ کیویں خوشی جیڑھی ہے او ماتم وچ تبدیل تھی ڳئی ہے۔ ایندے اتے میں ذرا تفصیل نال ڳالھ کریساں۔ گزارش ہے کہ کل تہاکوں ڳالھ ݙسی ہاسے، وستی فوجے دے وچ ہک ڈاکٹر جیڑھا ہے نا، انتہائی اچھا انسان، قتل تھی ڳیا ہا۔ ایکوں بلائنڈ مرڈر آکھ سڳدو، اندھا قتل آکھ سڳدو۔ اوندے وچ کجھ پیش رفت ایں تھئی ہے کہ اڄ ورثاء نے جیڑھا ہے کتے سݙوائن، کھوجی کتے۔ او جیڑھے کتے ہن، او ہک ڈاکٹر دے گھر ونڄ ٻیٹھن۔ کاروباری رقابت ہئی، اللہ ڄاݨے کیا ہا، ہݨ ہوندے اتے ڳالھ پکدی ہے یا ایندے اتے نہیں آندی، تفتیش کریسن، پتہ لڳسی۔ او بندہ جیڑھا ہے، میں اتنی ݙسا ݙیواں کہ نال کوئی دکان ہے سی ڈاکٹری دی، اوہی ڈاکٹر ہے، اوہی ڈاکٹر ہے۔ ݙسیندن ورثاء ہئی کہ اساکوں ہیندے اتے شک ہے۔ تے او جیڑھا ہے نا، کھوجی کتے وی ہوندے گھر ونڄ کے ٻہہ تھن۔ باقی اوں کوئی کاروائیاں اس قسم دیاں کیتیاں ہن، کوئی فیک آئی ڈیز دے ذریعے، مطلب ہے، اوندے خلاف جیڑھا ہے نا، ڳالھیں وی کرویندا ہا۔ کوئی آہدن کہ ہک ادھ دفعہ دکان ہی سیل کروائی ہسی۔ اللہ کوں علم ہے، اگر ایہا ڳالھ ہے تے ٻہوں غلط ہے۔ کاروبار اوندے وچ برکت یا او ذریعہ رزق دا جیڑھے ویلے بݨدے نا، اے اللہ تبارک و تعالیٰ ہتھ پکڑیندے تے تھیندے رہندن سسٹم۔ ایں کائنی تھیندے رہندے کہ اصلوں تساں اوندی جان ہی گھن گھنو اپݨے کاروبار کوں بچاوݨ یا ایہو کرݨ دے واسطے۔ واللہ اعلم، میں ایہو مطالبہ ولا ہی اڄ کرینداں کہ پولیس تفتیش جیڑھی ہے نا، او میرٹ دے اتے کرے، جیڑھا سزا وار ہووے، اونکوں سزا ملے۔ بے گناہ کہیں دے اتے کوئی برڈن نہیں آوݨا چاہیدا۔ اور او وی مرݨ والا وی بے گناہ ہا بیچارہ، اونکوں انصاف ملݨا چاہیدا ہے۔ ٻی ڳالھ اے ہے کہ مٹیاری دے وچ مزار شاہ عبداللطیف بھٹائی سئیں دا، اتھاں چور پیٹھے نا، انہیں دروازے تروڑ کراہیں تے کوئی چاندی ہئی، اللہ ڄاݨے کوئی ونڈوز تے لڳی کھڑی ہئی، کوئی مزار دے اتے لڳی کھڑی ہئی، کتھاں او چاندی استعمال ہئی، او چور پٹ تے چا ڳن۔ ولا اساں جیہیں لوکیں دا جیڑھا عقیدہ ہے پیریں دے متعلق، اوندا پتہ نہیں کیا بݨسی۔ ٻی اے خبر اے ہے کہ اے جیڑھے یوٹیوبر ہن، میں ہک ویڈیو دے وچ ݙسیا ہی ہے کہ واری واری ساریاں the number لڳسی۔ انہیں دے وچوں ڈکی دا تے حال احوال تساں سݨ گھدا ہا۔ رجب بٹ تے ندیم نانی آلا ہی مطلوب ہن مقدمات دے وچ۔ رجب بٹ they تے خیر ڈھیر سارے رولے ون، اے بندے ڳئے ودے ہن برطانیہ۔ برطانیہ انہاں دے ویزے کینسل کیتن تے اے اڄوکے پاکستان پہنچ ڳئن۔ ہݨ آہدے تے ایہو کجھ ٻیٹھن، ساݙے اتے ایف آئی آرز ہن، ایں واسطے ویزے کینسل تھئن تے اساں اپݨے ایف I R مقدمات دا سامݨا کرݨ آیوں۔ ݙیکھو انہاں دا کیا بݨدے تے ٻئے کہیں کہیں دی واری لڳݨی ہے۔ کل کشمور دے وچ پولیس دا مقابلہ تھئے، ݙو ڈی ایس پی سمیت ݙو اہلکار جیڑھے ہن او زخمی تھی ڳئن۔ اے کوئی شیخ برادری دے ڈاکو ہن سئیں، شیخ گینگ آکھ گھنو ایکوں۔ ہک خاتون ڈی ایس پی ہن پارس بکھرانی، او شدید زخمی تھیا ہن، انہیں کوں ایئر ایمبولینس دے ذریعے کراچی ہاسپٹل بھیجا ڳیا ہا۔ اڄ ݙسیندے پئن کہ او الحمدللہ ہوش دے وچ آ ڳئن۔ ٻئے وی زخمی تھیوݨ والے ڈی ایس پی رینک دا افسر ہا ظہور احمد سومرو، انہیں دی وی ݙسیندے پئن کہ حالت سٹیبل ہے۔ اے پھوکے پھاکی ڈاکیاں دے اسلحے دی نمائش، اے تساں ݙیہدو تڑیاں، یہ وہ اساں ایں کر ݙیسوں، اساں اوں کر ݙیسوں۔ ویڈیو آئی پئی کل، تساں ݙٹھی ہوسی سوشل میڈیا تے، میں تے اتھاں کمیونٹی سٹینڈرڈ دا لحاظ کریندے ہوئے چلا نمی سڳدا اوں ویڈیو کوں۔ انہیں ڈاکوئیں دیاں لاشاں ڈالے دے وچوں کڈھ کڈھ کے جیویں چوک وچ پولیس والے رکھدے کھڑے ہن نا، سٹیندے کھڑے ہن۔ با اللہ معاف کرے۔ نشان عبرت بݨاوݨ دے واسطے ہک چوک دے وچ، چوراہے دے وچ آ کے رکھ ݙتے نے، ایویں زمین دے اتے سٹ ݙتے نے۔ اے باعث عبرت ہے۔ سٹیٹ کنوں تساں ݙاڈھے کائن وے، سٹیٹ کوں تڑیاں ݙیو، دھمکیاں ݙیو، اسلحہ ݙکھاؤ یا جیڑھا جیڑھا کجھ کریندو کرو، جیڑھے ویلے سٹیٹ سدھی تھی پئی پچھے، حال ایہو تھیسی کہ تہاݙیاں لاشاں کپڑے شپڑے کائنا سنبھلے پئے ہوسن، نہ تہاݙی کوئی کھاݙی ٻدھی پئی ہوسی، نہ انوٹھے ٻدھے پئے ہوسن، ایویں گھیل گھیل تے بھیݙیں ٻکریاں کوں سٹیندے کھڑے ہوندن۔ عبرت پکڑو نوجوانو، عبرت پکڑو، راہ راست دے اتے آ ونڄو۔ میں ہݨ ڄلداں اوں اصل ڳالھ آلے پاسے۔ اصل ڳالھ اے ہے کہ اساں بے بہا غلط رسومات دے وچ جکڑے ودوں اور اے روزانہ ودھدیاں ویندن۔ میں کراچی دے وچ ہک خبر ݙٹھی ہئی، تہاکوں غالباً ویڈیو دے وچ ہی اوندا ذکر کیتا ہم کہ ہک ٻال اپݨا میٹرک دے پیپرز دی تیاری کریندی اپݨی چھت دے اتے ٻیٹھی ہئی، نہ اوندا لینا نہ اوندا دینا۔ نال ہمسائیں دی کوئی شادی تھیندی پئی ہئی، اتھاں ہوائی فائرنگ کیتی ڳئی ہے۔ ہوائی فائرنگ دے نتیجے اچ گولی جیڑھی واپس آئی ہے، او ہوں ٻال کوں لڳی ہے۔ ہݨ گھر آلے آہدے پئن کہ ٻال اتے پڑھدی ٻیٹھی ہے، اوندی پڑھائی اچ خلل نہ آوے۔ ٻہوں ساری دیر تھی ڳئی ہے، جیڑھے ویلے اوں کھانا ہی کھاوݨا ہا۔ انہیں ونڄ کے چھت دے اتے ݙٹھے کہ ٻال کوں سݙوں، کھانا کھا گھنے، لیکن افسوسناک ڳالھ ہے کہ او ٻال موئی پئی ہئی۔ اونکوں ہسپتال چا ڳئن، ڈاکٹریں آکھیے ایندی ٻہوں پہلے جیڑھا ہے نا ڈیتھ تھی ڳئی ہے۔ ہݨ تساں میکوں اے ݙسو، اے کوئی رسم ہے بھلا؟ اے کوئی تہاݙی خوشی دے اضافے دا باعث بݨدی ہے یار؟ ہک ٻال جیندا نہ کوئی تعلق نہ کوئی کشا ہے، تہاݙی اندھی گولی دا نشانہ بݨ ڳئی ہے۔ اے کینجھا شوق ہے؟ ایہو جہاں ہک شوق جھوک اتے راہ ہے۔ تھاݨہ اوندی حدود دے وچ ہک وستی ہزارہ ہے، اتھوں دے جتوئی برادری دی ہک شادی تھیندی پئی ہئی۔ مزمل تے شیراز جتوئی جیڑھے ہن، اے گھوٹ ہن اوں شادی دے۔ اتھاں گھوٹ صاحبان نے ہوائی فائرنگ شروع کر ݙتی ہے۔ اوں فائرنگ دے نتیجے دے وچ ہک گولی واپس جو ولی ہے نا، ابوبکر جتوئی ناں دا بندہ، اے جیندی تساں تصویر ݙیہدے پیو، خوبصورت نوجوان ہے، میݙا خیال ہے ایندی 18، 19 سال عمر بمشکل ہوسی۔ اینکوں سر دے اتے جو گولی لڳی ہے نا، او کھبی ڳئی ہے سر دے وچ۔ اے نوجوان ݙو ݙینہوار زندگی موت دی کشمکش وچ ہسپتال رہ ڳئے۔ رات ایندی ڈیتھ تھی ڳئی ہے۔ اڄ 4 وڄے اوندا وستی ہزارہ دے وچ جنازہ پڑھیندا پئے۔ اے گھوٹ صاحبان دا جیڑھا ہے نا قریبی عزیز ہے۔ میکوں نہیں لڳدا کہ ایں سلسلے دے کوئی انصاف تھی سڳے۔ مدعی کائیں بݨنے، ملزم کائیں بݨنے؟ او سئیں ہک تے جان کنے ڳیا، ٻئے کوں پھاسی تے چڑھاؤں۔ کجھ نہیں تھیوݨا، اے ٹھاہی ٹکی تھی ویسی، معاملہ اے جیڑھا ہے ختم تھی ویسی۔ لیکن ݙیکھݨ آلی ڳالھ اے ہے کہ ݙو ݙینہہ پہلے جیڑھے گھریں دے وچ، جیڑھی وستی دے وچ خوشی ہئی، اڄ اتھاں ماتم ہے، اڄ اتھاں جنازہ پڑھیندا پئے۔ تݙے دے اتے ٻہسن بندے، فاتحہ جھلیسن، دعائیں منگسن اوں مر ونڄݨ آلے دے واسطے۔ اوندے پیو ماء دے دل دے اتے کیا پئی گزردی ہوسی؟ ظاہر ہے خوشی دی تقریب ہئی، اپݨی برادری دی ڳالھ ہئی، سارے شریک ہن پئے۔ ہݨ اساں کیا آکھسوں یار، کوئی دشمنی تاں کائنا ہئی، لیکن ایں فائرنگ کرݨ دا کوئی فائدہ تاں ݙسو وے اللہ دے بندے۔ بے پناہ واقعات ہن، بے شمار واقعات ہن جیڑھے ایویں تھیندن۔ اور سائنس کیا آہدی ہے ایں سلسلے دے وچ؟ جیڑھے ویلے تساں گولی کوں فائر کریندو، او ہوا دے ہک پریشر دے نال ہک مخصوص فاصلے تک ویندی ہے، ہوندے بعد کشش ثقل اوں گولی کوں تلے چھکیندی ہے۔ تہاکوں اندازہ ہے کہ گولی او جیڑھی واپس آندی ہے، او کتنی سپیڈ اچ آندی ہے؟ یقیناً تہاکوں ایں ڳالھ دا اندازہ کائنا ہوسی۔ 300 کنے گھن کے 330 کلومیٹر فی گھنٹہ دی سپیڈ نال او گولی واپس ولدی ہے زمین دے اتے۔ 250 کنے گھن کے 320 فٹ فی سیکنڈ دے حساب نال او گولی تلے آندی پئی ہوندی ہے۔ او اگر آ کے کہیں انسان دے سر دے وچ لڳدی ہے، تساں سوچ سڳدو کیا تھی سڳدے۔ اور گھوٹ صاحب دی اوہا فائر تھئی ہوئی گولی واپس ولی ہے، ابوبکر دی جان گھن ڳئی ہے۔ خوشیاں ماتم وچ تبدیل تھی ڳئن۔ اللہ تبارک و تعالیٰ معاف کرے، انسانی جان بڑی قیمتی ہوندی ہے۔ اے بیکار رسماں ہن، فضول جیہاں رسماں ہن۔ انہیں دے نتیجے دے وچ ݙیکھو ݙکھ کے کے جیڑھے ملدن، تساں ولا ہی انہیں کنے باز نہیں وے آندے۔ میکوں قطعاً سمجھ کائنی ہے کہ انہیں چیزیں نال کہیں بندے کوں تسکین ملدی ہے تو او کس قسم دی تسکین ہوندی ہے۔ تساں 10 فائر مارن، تساں 12 فائر مارن، ذہن دے وچ سوچ گھدا کرو کہ ایہا گولی جیڑھی اتے ویندی پئی ہے، ایں ولݨے بھوئیں دے اتے، اے کیندی جان گھن سڳدی ہے، کہیں کوں معذور کر سڳدی ہے، کہ جیڑھا ݙکھ ݙے سڳدی ہے کہیں کوں۔ کاش کہ تساں ہوں ویلے اے ڳالھ سوچ گھندے۔ اللہ تبارک و تعالیٰ میݙے وسیب کوں سمجھ بوجھ عطا کرے، انہیں فضول رسمیں کنے ساݙی جان چھڑواوے۔ اساں سیاݨے تھی ونڄوں، اساں نقصانیں کنے بچ ونڄوں، تباہی کنے بچ ونڄوں، بربادی کنے بچ ونڄوں۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو۔ تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ جتھ پیر ہووے، اتھیں خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔